ساریاں کوں عید مبارک۔ کہ جیویں تہاکوں پتہ ہے سیویں والی عید ہے، تے الحمدللہ میݙا ڈونگا تے آ ڳئے سیویں دا۔ ہݨ عید نماز پڑھ کے آئے تے پہلے پہلے میں کہ سیواں کھاؤں، جیڑھی ساݙی روایت ہے اوکوں قائم رکھوں، بعد وچ پچھے گوشت تے باربیکیو تے چرغے تے تکے تے سارا کجھ کھاسوں۔ اور الحمدللہ تساں ݙسیسو، اپݨا حال ݙیسو، سیواں کھاندے پئے وے؟ کیا تہاݙیاں سیواں کھیر آلیاں ہن، سیوی آلیاں ہن، ساریاں ہن، پیسی آلیاں ہن، کھاندے پئے وے؟ میں تے بابا غریب بندہ، میں تے کھیر تے کھنڈ سٹینداں۔ تساں بابا ویگر سٹی پیو سو، کاجو، بدام تے کشمش تے ارلم پرلم دریہہ مال سٹیسو۔ اساں تہاکوں پتہ ہے سادہ جیہے بندے ہیں، زیادہ کنے زیادہ سٹوں ہا تاں مونگ پھلیاں سٹوں ہا۔ اوہی میکوں لڳدن بھل ڳئے، سٹیاں نہیں سے یا گھدیاں نہیں سے یا سٹݨ بھل ڳئے گھر والے۔ تے بہرحال چینی تساں ایندے سٹ سڳدے وے حسب ذائقہ، اور جتنا تہاکوں دل کرے اڄ کھاؤ۔ لیکن او آہدن سیواں ہونیاں درسال تک ہن، بس ایویں سیواں کھادیاں ہو، لحظے بعد ولا بکھ لڳ ویندی، ولا سیواں کھاؤ، ولا بکھ لڳ ویندی۔ تے جیڑھے گھر والیاں تریمتیں وے، تساں سیویں دا پتھاری جیویں ہی رکھو، روٹی شروع کر ݙیوے نا، تے مارکے کوں ولا بکھ لڳدی ہے، ولا غصہ کریسن۔ تساں ٹائم نال پہلے کنی بھاڄی کر کھڑو، منگن جو سہی، منگݨ کنے پہلے ݙے ݙیو، منہ بھن ݙیو اڄ انہاں دا کھاوݨ نال، تاکہ جوانیں دا گلہ نہ رہ ونڄے۔ سارے خوش رہو، سلامت رہو، آباد رہو، وسدے رہو۔